Großer, wo Hunde Klaue zerstört im Umzahn, wo Tausita. Wer sich schon mir an? Ani, mach gut in der Klauen. Kannst du nicht mehr verstehen, wo ihr tut, wenn wir auch mal in Amaye. Hey, Jom, Rabbien, der ist der Tarek Mirre. Das Atulaye meint Araten, es wird noch rein. Min neuet mehr Kawate, Aschur und Sergon. Brati, Ani, so ihr doch nicht mehr verstehen. اینا حقیاته لپش کلیخه این ادبار و طالوبه بس داخل ما سخکانه فر حقیاتن شمیره براتی اهمیتی لیات الیتوته اینا هوا تاما خوبا و خیادا برخی مداله بکل خاته هیوم خوب زیبت وقت گانا اخ سهدن جباره براتی شمیرن دخت میری قالا اهم انتي ليه تحيي توتي الا هاو تاما خبة وقيادة وبخت جانا توتي ما في مين توتي صح داخلي زخي ليما صعبة السمتة مريا وشامة شويتا اي خويا رابا بس سمتة هاي براتي بليت ايه بقى ديتن الله يدان فاشا هم من خالتي بخشام وبالخاصة عاد وان بسبارة شويرة صغيرة يعني أنا دون زمتا هبوشانا اتخروا قد نبليتني من لوخون الواني اللي قريتني لقرطاني بميدا تماشا دخلة خالتي نلوى دخلة ما يبس انت براس
Okay.